اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. اللهم صل على محمد وآل محمد، وعجل فرج آل محمد. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا علی، توں ای توں ایں میرا امام، مومن منافق دی پہچان۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات۔ سید الثقلین، شمس المشرقین والمغربین، جد الحسن والحسین، ابی القاسم محمد، صلوات۔ جیویں تعداد وچ ٻیٹھے ہو، میں اپیل کریساں، عبادت سمجھ کے ہر بندہ صلوات پڑھو۔ 10 محرم کوں انشاءاللہ وفائے زندگی 11 بجے پڑھساں، تے کل شب عاشور میں اپݨے وقت توں تھوڑا جیہاں 15 منٹ لیٹ ہی کھڑا ہوساں۔ تے 6:30 بجے سوکے میں پڑھساں انشاءاللہ وفائے زندگی، 6:30 بجے۔ عقیدت معرفت جتنی بلند ہے، تساں جتنے روح نال صلوات پڑھسو، میں اتنے خلوص نال نوکری پیش کریساں۔ أزهار بالصيفين أتين برمحين ضربة علي في يوم الخندق أفضل من عبادة الثقلين۔ وولد السبطين الحسن والحسین۔ ہتھ کھول کے اچا نعرہ حیدری۔ الصلاة والسلام على السیدۃ الجلیلۃ المخدومۃ المحرومۃ عن میراث ابیہا سیدۃ نساء العالمین۔ عباس تے چپ دا۔ اڄ 9 دی رات ہو ڳئی ہے، میں منت نہیں کرݨی۔ جوڑ نہیں کیتی چپ عباس ضرور ہے۔ نہیں لڑیا ماݨ غریباں دا، کیوں جو غازی ہا مجبور۔ توڑ تک ہے کریسو جیکوں درد دی سمجھ آوے۔ نہیں لڑیا ماݨ غریباں دا، کیوں جو غازی ہا مجبور۔ ہݨ اڳلی سطر تے ݙسݨم، چپ جو کیتس وت تھیا کیا ہے۔ پڑھدا پیاں، لتھا چویٹ برقع، ایندی چپ دے وچ او تھئے زخمی ہر مستور۔ ایندی چپ دے وچ پا ہتھ کڑیاں کر ڳئی بازار۔ بھلا۔ لتھا چویٹ برقع، ایندی چپ دے وچ تھئے زخمی ہر مستور۔ جیندے مذہب وچ ماتم جائز ہے، میکوں منبر دی قسم ہے، ایندی چپ دے وچ پا ہتھ رسیاں او کر ڳئی بازار۔ روحانیت والی مجلس۔ باب الحوائج دا مصائب پڑھنم۔ میں سیداں، میں دعا پیا منگناں، شالا خالی نہ اٹھو، جھولیاں بھر کے اٹھو۔ پہلا لفظ ہی میں مصائب دا پڑھݨے۔ تساں میݙے مزاج توں واقف ہو، میں پورے ݙینہہ تہاکوں فقط ݙکھ ہی سݨائن۔ تے ݙیہاڑے ݙکھاں دن۔ شاہ پور آلیو، ہݨ میکوں دل تے ہتھ رکھ کے ݙساؤ، باقی چوکھیاں راتاں بچ ڳئیاں؟ ایندے توں بعد فقط ہکا رات تاں بچ ڳئی ہے۔ تے او رات بچ ڳئی ہے جیڑھی رات کوں قرآن ݙکھیندی رہی ہئی، نہ دھمیں۔ غازی دی وفا سݨاوݨی ہم، غازی دے ݙکھ سݨاوݨے ہم۔ تے میں مجلس تاں اڄ پڑھݨی وی ہوندی ہے، جیندے ناں دا مطلب بݨدا ہے عالیہ دا برقع۔ پہلا لفظ، کربلا دے میدان اچ بڑی اوکھی اجازت ملی ہے عباس کوں۔ ٻہوں تھوڑے بنداں ہے کیتی۔ جیڑھے چپ کر کے ٻیٹھے ہو، سوکھی ملی ہے؟ کیوں بھئی، جیڑھے ٻاہر ٻیٹھے ہو، اجازت سوکھی ملی ہے؟ اوکھی ملی ہے، وت چپ کیوں ٻیٹھے ہو؟ میکوں ذکر دی قسم ہے، میکوں ݙساؤ دل تے ہتھ رکھ کے، شاہ پور آلیو، مرزے بھٹیاں آلیو، پنڈی بھٹیاں دے گرد و نواح آلیو، کربلا دے میدان اچ کیا عباس چاہندا ہا میں جیندا ہوواں تے میݙے ݙیدھے اکبر کوں برچھی لڳ ونڄے؟ کیا عباس چاہندا ہا میں ہوواں تے قاسم دی لاش تے گھوڑے بھڄ ونڄن؟ تاریخ پڑھ کے ݙیکھو، 10 محرم کوں علی اکبر دی اذان توں بعد سب توں پہلے عباس اجازت منگی ہے۔ توجہ ہے؟ تے ہر دے لہݨ توں بعد عباس اجازت منگݨ آندا ہا۔ تہاݙیاں وسدیاں ہوئیاں اکھاں دی قسم ہے، پر جݙاں عباس اجازت منگݨ آوے ہا، حسین کنڈ کر کے رووے ہا۔ تے ٻئے پاسے منہ کر کے ہکا ڳالھ کرے نا، توں جیندیں تاں میݙی کمر مضبوط ہے، توں جیندیں تاں میݙیاں بھیݨیں دی آس موجود ہے۔ ہتھ کھول باسو، تہاکوں عباس دے کٹے ہوئے ہتھاں دا واسطہ ہے۔ حسین فرمیندن، توں جو اٻاہلا تھیندیں، توں ہیں میݙی فوج دا جرنیل، جرنیل ہوون تاں جنگ ہوندی ہے، توں لہہ ویسیں جنگ مک ویسی، کوئی میݙیاں بھیݨیں دے برقعے لٹیسی، کوئی میݙی بیوہ دھی دا ݙاج لٹیسی، کوئی میݙی یتیم دھی دے کناں توں در لہیسی۔ شاہ پور آلیو، چپ کر کے عباس پچھاں تے ول ونڄے ہا، چپ کر کے۔ بند تاں میں پہلے پڑھ ڳیاں جو عباس تے چپ دا کوئی جوڑ نہ۔ عین ݙاہویں دے ݙوپہر ڈھلن، عباس دا گزر اپݨے خیماں دے نالوں ہوئے۔ اپݨے خیماں کول لنگھدے ہوئے عباس ایہو جیہاں ڳالھ کیتی ہے جو عباس کوں زندگی دیاں سوچاں بھل ڳئیاں۔ ایݙے وݙے بہادر کوں ڳالھ کیڑھی ہئی جو زندگی دیاں سوچاں بھل ڳئیاں؟ شاہ پور آلیو، او ڳالھ اے ہئی، عباس دی زوجہ اپݨے پتر فضل کوں تیار کر کے آہدی ہے، میݙا ٻچڑا، میدان لڳا ونڄ، اڄ کہیں دشمن کول نجف دا راہ پچھݨا پووی، پچھ آ، اساں ہوݨی قافلے چ رہݨ دے نہیں۔ بڑی درد آلی مجلس ہے یار، بڑی منظوری آلی مجلس ہے۔ قدم رک ڳئے۔ عباس جن ویندا پیا، جوانی ماݨے نہیں ڳیا۔ اپݨے خیمہ چ داخل ہوئے۔ فضل ماء دا حکم من کے تیار ہوندا پیا ہا۔ فرمیندن، میݙا پتر، ماء دا حکم منے، ضرور منے۔ ماواں دا حکم منݨا اولاد تے واجب نہیں بلکہ اوجب ہوندا ہے۔ ماء دا حکم منے، پر میں وی تاں تیݙا پیو ہاں۔ عباس آہدا، تیݙی منت کرینداں، ہک منٹ رک ونڄ، میں تیݙی موجودگی تیݙی ماء کول پچھݨا چاہنداں، میݙے جیندے نجف دے راہ کیوں ودی پچھدی؟ ہتھ ٻنھ کے آہدی ہے، میݙی یقین دہانی کرا سڳدیں توں جیندیں؟ توڑ تک کرلا کے رنے کرو۔ میں ݙیہدا پیاں روندے ٻیٹھے ہو، پر ویݨ کر کے رنے کرو۔ اے کرلا کے رووݨ علی دیاں دھیاں دی سنت ہے۔ رووݨ والے لوگو، جناب لبابہ خاتون ہتھ ٻنھ کے فرمیندن، توں میݙی یقین دہانی کرا سڳدیں توں جیندیں؟ عباس آہدے، جینداں تاں تیݙی سُݨی ایم، جیندا ہاں تاں ٹر کے آیا کھڑاں، جیندا ہاں تاں تیݙے نال ٻلیندا کھڑاں۔ آہدی ہے، مولا میں منیندی ہاں، ٻولݨ، چلݨ، سُݨݨ علامات زندگی دے وچ ہے۔ پر عباس، میں جیڑھا کوئی تیݙی وفات توں واقف ہاں، میݙے مطابق توں چھیویں دی دیگر دا ایں دنیا تے کوئی نہیں۔ عباس آہدے، او کیویں؟ آہدی ہے، توں مفتی اعظم ہیں، قاری قرآن ہیں، میݙا مسئلہ درپیش ہے۔ عباس آہدے، ݙس کیڑھا مسئلہ؟ آہدی ہے، میکوں ہک سوال دا جواب ݙے۔ عباس آہدے، کیڑھا سوال؟ آہدی ہے، میکوں ݙسا عباس، اے جیڑھیاں کائنات اچ زمیناں ہن، ݙیکھو میݙی طرف، انہاں زمیناں چوں جیڑھا پاݨی پیا لنگھدا ہے، او کیندی ملکیت ہے؟ عباس آہدے، میݙے مرشد حسین دی ماء دی ملکیت تے ہتھ ٻنھ کے آہدی ہے، ہݨ ݙس تسیاں کیندیاں دھیاں ٻیٹھیاں۔ عباس توں جیندا ہوویں، زہرا دیاں دھیاں واہندے دریا دے کنارے تے چار ݙیہاڑاں دیاں تسیاں۔ بھلا ہوویں، جوانی ماݨو، حوصلے نال، بڑے حوصلے نال۔ رنے عباس، ݙاڑھی ہنجواں نال پس ڳئی۔ فرمیندن، فضل دی ماء، میݙی مجبوری ہے، میں بھیݨ تے بھرا دے امر دا پابند ہاں۔ میݙی مجبوری ہے، میکوں اکبر دا بابا اجازت نہیں ݙیندا۔ میں تیݙے کول پچھا ہے، توں نجف دے راہ کیوں ٻیٹھی پچھدی؟ آہدی، عباس، جیڑھا اے اڄ دا ݙینہہ گزرے ݙاہویں آلا، میکوں تیݙا نہیں پتہ تیݙے نال کیویں لنگھیے، پر میݙے واسطے قیامت توں گھٹ نہیں۔ عباس آہدے، او کیویں؟ ہتھ ٻنھ کے آہدی ہے، توں سردار دے نال ریہیں، میں خیمہ چ ٻیٹھی رہی ہاں۔ عباس، میکوں انہاں دی غربت دی قسم ہے، حسین دی لاݙلی دھی سکینہ خالی پیالہ چئی ودی آندی ہئی، اندر نہیں آندی، ٻاہر کھڑ کے میݙے کول پچھدی ہئی، چاچی، اڄݨ میݙا چاچا نہیں آیا؟ اے حق ہے تہاݙی عزاداری دا، جیویں ہݨ مل کے ہائے کیتی ہے۔ بی بی آہدی ہے، 11 دفعہ آندی رہی ہے، میں ݙسیندی رہی ہاں، اڄاں نہیں آیا۔ سݨدے ٻیٹھے ہو؟ سائیں لبابہ خاتون آہدن، جݙاں سکینہ 12ویں دفعہ آئی ہے نا، میں اپݨے دل اچ آکھا ہے، اے بادشاہ دی دھی ہے، سردار دی دھی ہے، ایکوں ہر ویلے ایویں خالی ولاوݨ مناسب نہیں، خالی ولی ہوئی ݙاݙی دی پوتری ہے۔ بی بی آہدی، عباس، نماز دا ویلا ہا کوئی نہ، میں قرآن چائے۔ او جیڑھے لفظ سݨ کے روندے ہو، کتنے بندے جیڑھے ہائے کریسن، کتنے جیڑھے زمین مل کے ٻیٹھے رہسن۔ آہدی ہے، فضل دا بابا، میݙا تاں حق بݨدا ہا، میں موت منگاں ہا۔ میں تاں وت وی نجف دا راہ پچھا ہے، پچھا ایں واسطے ایم عباس، میں 11 سپارے پڑھن، سکینہ چپ کر کے سݨن۔ جݙاں 12واں پڑھݨ لڳیاں، میݙے نال نہیں ٻولی۔ آسمان دو ݙیکھ کے آہدی ہے، میݙا اللہ، سچ آہدن، غریب کوئی نہ ہو۔ منگ گھنو، اے پنݨ دا ویلا ہے۔ منگ گھنو جیڑھیاں حاجتاں رکھ کے آئے ٻیٹھے ہو۔ ایہا ڳلاں ہوندیاں پیاں ہن۔ یا اس علاقے آلیو، حسین دی دھی خیمہ دے ٻاہر کھڑ کے وت اوہو سوال کیتا ہے، چاچی، میݙا چاچا نہیں آیا؟ جیڑھے غازی دی وفات سݨ کے روندے ہو، ہݨ سائیں لبابہ خاتون نہیں ٻولے۔ عباس اڳاں تے ودھ کے ہتھ ٻنھ کے سر جھکا کے آہدے، سردار دی دھی، نوکر حاضر ہے۔ سکینہ آہدی ہے، نوکری سرداری آلے دعوے ختم، ݙس پاݨی اوں ویلے گھنسیں جݙاں میݙا اصغر تسا مر ویسی۔ ماتم کر، تیݙے مذہب وچ ماتم جائز ہے۔ اڄ 9 دی رات ہے، اڄ وی میں تیݙی منت کریساں۔ عباس آہدے، تیکوں کیا لڳدا ہے؟ میکوں زندگی نال پیار ہے۔ حسین دی دھی، میکوں زندگی اوں ویلے دی چنڳی نہیں پئی لڳدی، جیڑھے ویلے دے میݙے مس لاندے بھڄدے گھوڑے توں لہہ ڳئن۔ میݙی مجبوری ہے، تیݙا ماشکی مجبور ہے۔ میکوں بھیݨ تے بھرا اجازت نہیں ݙیندے۔ لفظ آکھاں، کریسو قدر۔ عباس آہدے، بابے دی ضامن توں پئے ونڄ۔ تیݙا بابا میکوں ٹورے، میکوں ٹردا ݙیکھ کے رووے نہیں۔ توں میکوں مشک پوا، نوکر دا وعدہ ای، اگر پاݨی آیا تاں میں آساں، نہیں تاں حر دی لاش خیمے آئی ہے، تیݙے ماشکی دی لاش۔ بھلا ہݨ، بھلا ہݨ۔ بی بی آہدی ہے، چاچا توں اپݨا قد ݙیکھ، میݙی معصومیت ݙیکھ۔ جنہاں میݙیاں پہلیاں مجلساں سݨیاں، میں ݙس ڳیاں جو ٻہوں وݙا قد آور جوان ہا عباس۔ کربلا دے میدان اچ بلند ترین قد عباس دا ہا، بلند ترین قد۔ بی بی آہدی ہے، چاچا اپݨا قد ݙیکھ، میݙی معصومیت ݙیکھ، میݙے ہتھ تیݙے مونڈھاں تک آندن جو میں مشک پواواں۔ ہتھ ٻنھ کے آہدے، میں تیکوں آکھئے توں ہتھ اتاں کر، میں تیکوں آکھئے جو توں تکلیف کر، میں تاں آکھئے توں مشک پکڑ، جھکݨ دے طریقے میکوں ماء سکھا چھوڑ۔ شاہ پور آلیو، میکوں ممبر دی قسم ہے، جھکدا، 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 اتنا جھکئے ݙوہیں ہتھ سکینہ دے قدماں تے رکھینس۔ حسین جتھ کھڑا ہا اتھاؤں ہکل آئی ہے، تیݙی وفا توں صدقے۔ فرمیندن، میݙی دھی، میݙے آوݨ تک میݙے بھرا کوں مشک نہ پواویں۔ بابے ہݨ پڑھدے رہندے ہن، جݙاں پیو دی ڳل سݨی اس نا، جیویں مشک پویندی پئی ہئی، ہتھوں چھٹ ڳئی اس۔ کمبݨ لڳ ڳئی ہے، کمبݨ۔ عباس آہدے، ݙر نہیں، تیکوں بابا کجھ نہیں آہدا۔ سکینہ توں ݙردیں، تیݙے بعد میݙی سفارش ہی کوئی نہیں۔ انوں حسین آندے رہے، او جیندیاں چھوٹیاں دھیاں ہن، فرمیندن، میݙی دھی ݙر نہیں، میں تیکوں جھڑک تاں نہیں ݙتی، میں تاں تیکوں روکئے۔ حسین آہدے، میݙے روکݨ نال اتنا ݙر ڳئیں، دیگر ویلے میݙے قاتل دے تماچے کیویں برداشت کریسیں؟ ماتم کر، تیݙے مذہب وچ ماتم جائز ہے۔ بھلا ہونے، بھلا ہونے، بھلا ہونے، الحمدللہ، الحمدللہ، اے معیار ہے تہاݙا۔ ݙر نہیں، میکوں ݙس، میݙے بھرا کوں مشک کیوں پئی پویندیں؟ ہتھ ٻنھ کے آہدی ہے، بابا میݙی مجبوری ہے، میݙا بھرا ٻہوں تسا ہے، بابا میݙا بھرا مر ویسی۔ حسین فرمیندن، وت ڳالھ میݙی دھی تیݙے تے مک ڳئی۔ ہیں سکینہ، بھرا بھیݨیں کوں پیارے ہوندن، بھراواں کوں نہیں ہوندے۔ بابا ہکو جیہے ہوندن۔ سید آہدے، وت سوچ کے ٹور، تیݙا 6 مہیناں دا ہے، میݙا 34 سالاں دا ہے، متاں اپݨے ہی ݙے ٻاہویں، میݙی کمر ہی۔ سوہݨا حق ادا کیتا وے۔ ہݨ سکینہ چپ کر ڳئی ہے۔ حسین چپ کیتی ہے۔ یاد رکھائے، منظر بݨاوݨا وے، جیویں قدماں تے سر رکھی پیا ہا نا۔ ݙٹھس ہݨ اے چپ کر ڳئی ہے، ایندے بعد میݙی سفارش کوئی نہیں۔ ایویں ہولا جیہاں سر چا کے آہدے، پیو دھی دیاں ڳلاں مک ڳئیاں ہوون۔ نوکر کوں اجازت ہے کوئی ہجھ دی ڳالھ کرے؟ حسین آہدے، میݙی 30 سال دی حسرت ہے۔ کݙاں تاں عباس ہی میݙے نال ہجی دیاں ڳلاں کریسی۔ حکم کر۔ اللہ دے ناں تے عباس دا سوال ݙیکھݨے جیڑھا پہلا پہلا کیتس۔ حکم کر۔ آہدے، مولا میکوں ݙسا، میݙی عمر کتنے سال؟ حسین فرمیندن، 34 سال۔ اکبر دا بابا، ایں 34 سالاں چ میں تہاݙی نوکری کتنا عرصہ کیتی ہے؟ حسین فرمیندن، 30 سال۔ عباس آہدے، میں جو 30 سال نوکری کیتی ہے، کݙاں کوئی اجرت منگی ہے؟ او آخری عزادار تک لفظ سمجھائے اللہ دے ناں تے، جیڑھے پچھاں دیوار نال ٻیٹھے ہو، میں ہر بندے کوں دعوت پیا ݙینداں۔ مولا، میں کݙاں کوئی اجرت منگی ہے؟ حسین فرمیندن، نہیں منگی۔ عباس آہدے، اڄ منگاں؟ حسین آہدے، غریب سمجھئی۔ عباس میݙو ݙیکھ، بھاویں اکبر لے ڳئے، میں ہاں حسین۔ بھلا ہونے، میں کیندو ݙیکھاں، سارے روندے ٻیٹھے ہو۔ میکوں حکم کر، اگر توں آکھیں میں جبرائیل دا تاج تیݙے سر تے رکھاں، تیکوں ملائکاں آلے پر چا لاواں، ملائکاں دا سردار بݨا کے تیکوں آسمان تے اݙا چھوڑاں۔ قدماں تے متھا مار کے آہدے، اکبر دا بابا، میکوں فرشتاں آلے پراں دی لوڑ نہیں۔ میݙا سوال ایہو ہے، جے میݙی منیندیں، میݙے اپݨے ایہے ݙو پر، ہک دھی دا صدقہ، ہک پتر دا صدقہ کر کے یا میدان بھیج، یا امام ایں، دعا منگ، جتھاں میں سر رکھی پیاں، میں اتھائیں مر ونڄاں۔ حسین آہدے، تیݙی موت منگ کے میں کیوں جیواں؟ مر تاں میں اوں ویلے دا ڳیاں، جیڑھے ویلے دی میں اکبر دے سینے چوں برچھی کڈھی ہے۔ عباس، میں تیݙے آسرے تے ودا جینداں، تیݙے لاہݨ توں بعد میکوں کوئی نہ ہی مریسی، میں مر ویساں۔ نالے میݙا ویر، اگر تیکوں میں ٹورݨا ہووے ہا، جیویں توں پہلے آیا ہاویں، میں تیکوں ٹور چھوڑا ہووے ہا۔ میکوں پتہ ہے ہݨ توں زندہ ہیں، پر مر مر کے زندہ ہیں۔ میں تیکوں ٹور چھوڑا ہووے ہا، تیکوں میں نہیں ٹورݨا۔ چاچے غلام عباس نعرے آلے دے لاؤ، مولا درجات بلند فرماوݨ۔ بڑے سوہݨے انداز نال ذاکری او وی کر ڳئے تے منظور نظر ذاکر ہن۔ عباس آہدے، ہیں مولا، میکوں تساں نہیں ٹورݨا، وت میکوں کئیں ٹورݨا ہے؟ حسین بھیݨ دے خیماں دو ݙیکھ کے آہدے، تیکوں اوں ٹورݨا ہے جئیں تیکوں ٹرݨ سکھائے۔ ہائے تاں کر سڳدے ہو یار، تہاݙے وس اچ ہے۔ ایہ ڳلاں ہوندیاں پیاں ہن۔ پنڈی بھٹیاں دے گرد و نواح آلیو، یا علی دی دھی اس خیمہ چائے۔ عباس جیویں قدماں تے سر رکھی پیا آہدے، بی بی میں نہیں آکھا، میں نہیں آکھا۔ تہاݙے بھرا آکھے میکوں تساں ٹورݨے۔ تیݙے حوصلے توں صدقے، تیݙی جرات توں صدقے، ہک دفعہ ہی نسی آکھا جو میں سوچیندی ہاں۔ حسین دو ݙیکھ کے آہدی، ہیں حسین، عباس کوں میں ٹورݨے؟ ہا بھیݨ، عباس کوں تساں ٹورݨے۔ بی بی آہدی ہے، ہݨ تک جیڑھا ڳیا ہے، اوکوں تیں ٹورے، عباس کوں میں کیوں ٹورݨے؟ حسین آہدے، وجہ ہک ہے، توں ایندی ضامن ہیں، اے تیݙا ضامن ہے۔ بی بی آہدی ہے، وت میں ٹورݨے۔ عباس وت مٹی توں اٹھی۔ میں اجازت ہووے تاں ہک جملے تے امتحان گھنݨا چاہنداں۔ میں اڄ نو ݙیہاڑے ہو ڳئے امتحان ݙیوݨ لڳاں۔ میں ہݨ ایں جملے تے امتحان گھنݨا چاہنداں۔ تے میں ݙیکھݨا چاہنداں نو دی رات کوں کتنے بندے ہن جیڑھے قدر کریسن۔ او آخری عزادار تک۔ میݙی سئیݨ آہدی ہے، میں ٹورݨے۔ مٹی توں اٹھی، میلی وردی لہا، جنگی وردی پا، بابے علی آلی زرہ پا، سارے جنگی ہتھیار چا۔ حسین آہدے، سارے نہیں۔ لفظ ایہو ہا، او جیڑھے عباس دے ماتمی ٻیٹھے ہو۔ کرو، کرو ماتم، کرو ماتم، جائز ہے تہاݙے مذہب وچ۔ سارے نہیں۔ ہکو نیزہ، او وی دفاع واسطے۔ بابے انہاں دے لفظ ہن، مولا درجات بلند فرماونے۔ او پڑھدے رہندے ہن، جݙاں عباس بابے علی آلے جوش اچ ہوویا، اکھاں سرخ ہو ویندیاں ہن۔ کوئی ٻیٹھے ہو محنت دے قدردان؟ حسین جیڑھے ویلے بھرا کوں جوش اچ ݙٹھے، فرمیندن، عباس میݙو ݙیکھ، میں غریب ہاں۔ عباس میں تیکوں ہٹکیندا نہ، بے شک سارے ہتھیار چا۔ میں تیݙی اکھیں دا جوش پڑھی کھڑاں۔ تیں خون دیاں نہراں چا وہاوݨین، پر میݙا ویر میں تیکوں ہٹکیندا نہ۔ میݙی سݨ کے ونڄ، سوچ کے لڑیں، جتنا توں لڑسیں بدلے بھیݨیں کوں ݙیوݨے پوسن۔ سید آہدے، توں میدان اچ لڑسیں، بدلے درباراں اچ۔ ماتم کر۔ کرو ماتم، جائز ہے تہاݙے مذہب وچ۔ سوچ کے لڑیں۔ جتنا توں لڑسیں، بدلے بھیݨیں کوں ݙیوݨے پوسن۔ اڄ تاں پچھاں آواز ٹھیک ہے نا؟ ساراں کوں سمجھ آندی پئی ہے؟ وت ہک لفظ آکھاں، قدر کریسو۔ اے وی بابے ہوݨاں دا لفظ ہے۔ بابے ہوݨاں پڑھدے رہندے ہن، جیویں ہتھیار چائی کھڑا ہا، زمین تے سٹ چھوڑیس۔ حسین دو ݙیکھ کے آہدے، اکبر دا بابا، میکوں انہاں ہتھاں دی لوڑ ہی نہیں جنہاں دے بدلے علی دیاں دھیاں کوں ݙیوݨے۔ میں جنگ نہ کریندا۔ حوصلہ، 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 سیداں منت پیا کرینداں۔ میں جنگ نہ کریندا۔ میں لکھ دفعہ پڑھدا رہواں، میں جنگ نہ کریندا۔ مولا، ہک میݙی من، ہک میݙی من۔ حسین فرمیندن، کیڑھی؟ عباس آہدے، مولا وت منت لا، میں میدان نہ ویندا۔ اکبر دا بابا، توں میݙیاں اکھیں تے پٹی ٻدھ، میݙے ہتھاں کوں پچھوں تے ٻدھ۔ حسین فرمیندن، ایندی کوئی وجہ؟ عباس آہدے، میݙے ہتھ ٻنھ کے میکوں گھن ڄل عمر ابن سعد دے خیمے اچ۔ ہو سڳدا ہے اڳلے لفظ توں بعد میکوں پڑھݨا ہی نہ پووے۔ حسین فرمیندن، اتھاں ونڄݨ دی کوئی وجہ؟ عباس آہدے، اکبر دا بابا، اے جیڑھی 9 لکھ فوج کٹھی تھئی ہے نا، اے تہاݙے پچھوں نہیں ہوئی، اے میݙے پچھوں کٹھے ہوئن۔ میں اوں کمینے کوں ونڄ کے آکھساں، میں آیا کھڑاں، پوری 9 لکھ فوج کوں سݙ، جتنا مارݨا وے میکوں مارو، زینب کوں کجھ نہ آکھ۔ سید آہدے، میں آیا کھڑاں، ماتم کر۔ اے ای بݨدیاں ہن مجلسیں کربلا۔ میݙے نال رووݨ آلے بندے نہیں۔ میں بھیݨ تے بھرا دی عطا نال ذاکری کیتی ہے۔ بنداں دے سہارے نال کݙاں ذاکری نہیں کیتی۔ اے غلاف ہے، اے قبر حسین دا غلاف ہے۔ اے میں ہتھ پیا رکھداں، اے ہتھ پیا رکھداں۔ میں سید آں تے نالے صابر حسین شاہ دا پتر آں۔ میں سید دا پتر آں۔ میکوں کوئی ممبر تے کھڑ کے نہ آکھے عون میݙا بیٹا ہے۔ میں کہیں دا بیٹا نہ، نالے میں حسین دے ذکر نال مخلص ہاں۔ میں عزادار پیو دا عزادار پتر ہاں، میں ریاکاری کݙاں نہیں کیتی۔ اگر میں ہک بندے دی کݙاں خوشامد کیتی ہووے، اپݨی 6 سالہ ذاکری دے وچ، میکوں حسین دی ماں سزا ݙیوے۔ میں ہک دفعہ، میں ایہا قسم ݙینداں، توں ہی چا ݙیویں ایہا قسم۔ میں حسین دے ذکر نال مخلص ہاں۔ رہی سوال ذاکری دی، ذاکری میݙے خون اچ ہے۔ مومن لفظ سݨ کے روندن، او ماتمیو، ایندے کول زیادہ کیڑھا وفا دا جملہ پڑھاں؟ عباس آہدے، میکوں مارو، میکوں مارو، میں آیا کھڑاں، اوکوں کجھ نہ آکھے۔ بی بی آہدی ہے، جیویں امام آہدے اونویں کر۔ ونڄ توں گھوڑے کوں گھن آ، توں پیر رکاب اچ رکھسیں، میں قرآن پڑھساں۔ توں ݙوجھا پیر رکاب اچ رکھسیں، میں قرآن دا ختم مکمل کریساں۔ عباس، جݙاں میں ختم مکمل کر گھناں نا، تیݙی منت کریندی آں۔ عباس، میں شام دی قیدݨ آں۔ جݙاں میں قرآن پڑھ گھناں، اپݨے گھوڑے کوں خیماں دے چوگرد اتنا ٹوریں، اے ساریاں بیبیاں قرآن پڑھ گھنن، متاں تہاݙیاں لاشاں تے ساکوں قرآن کوئی نہ پڑھے۔ عباس گھوڑا تیار کر کے گھنے۔ شاہ پور آلیو، پہلا پیر رکاب اچ رکھس۔ میݙی سائݨ پیو وانگوں قرآن پڑھݨا شروع کیتا ہے۔ اگر عباس جلد بازی نال سوار ہووے ہا، کہیں دا عقیدہ ہووے نہ ہووے، میں سید ہاں، اے میݙا عقیدہ ہے۔ عالیہ بی بی پیو وانگوں قرآن دا ختم مکمل کر گھنے ہا۔ کیوں بھئی شاہ پور آلیو، تہاݙے کول بہتر قدر کوئی نہیں کر سڳدا، میں ڄاݨداں۔ ایندے کول زیادہ کیڑھی دلیل ݙیواں جیڑھی 6 لکھ دے مجمع چ پیو دے لہجے چ خطبہ ݙے سڳدی ہئی؟ او قرآن دا ختم مکمل نہیں کر سڳدی۔ پر میکوں تہاݙیاں وسدیاں ہویاں اکھاں دی قسم، عباس جلد بازی نال سوار نہیں ہویا۔ عباس رک رک کے سوار ہوئے، رک رک کے۔ وجہ کیڑھی ہئی رک رک کے سوار ہووݨ دی؟ اڳے جݙاں چڑھیا نا، او میں صدقے تھیواں، عباس کوں پنجی شاگرد چڑھاوݨ آلے آندے ہن۔ اڄ بچ کوئی نہیں ڳیا، میدان دو منہ کر کے آہدے، کن ڳئے میݙا اکبر جوان، او کن ڳئے میݙا قاسم سیریاں والا۔ جݙاں قاسم دے ناں ہکل ماری اس، ہک ضعیف تے رنگین ہتھ کوچ اچ آئے۔ آواز آندی ہے، چڑھ سنڳدیں تاں بھیݨ چڑھاوݨ آئی ہے۔ عباس آہدے، میں بھیݨی کوں نہیں سݙا، بھیݨی کوں نہیں سݙا، میں شاگرداں کوں سݙے۔ بی بی آہدی ہے، میکوں سنڄاݨ، میں تیݙے یتیم شاگرد دی ماں۔ او جوان جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، ماتم دا حق ادا کرے۔ عباس آہدے، توں صرف قاسم دی ماں نہیں، توں میݙے مرشد حسین دی ماں ہیں۔ شاہ پور آلیو، اے حسین دی او بھرڄئی ہئی، جیکوں ماء سمجھیندا نہ ہا، ماء سݙیندا ہا۔ عباس آہدے، توں میݙی سیݨ ہیں، توں میݙے مرشد حسین دی ماء ہیں، میں تہاکوں نہیں سݙا، میں شاگرداں کوں سݙے۔ بی بی آہدی ہے، میکوں تیݙی قسم ہے، میکوں تیݙی ہکل دا پتہ نہیں۔ میں ٻچڑے دے ٹکڑاں دو ݙیہدی کھڑی ہم، تیں میݙے قاسم دے ناں ہکل ماری ہے، میݙے پتر دی لاش دا کوئی ٹکڑا کتھاؤں اٹھائے، کوئی ٹکڑا کتھاؤں اٹھائے، کوئی ٹکڑا کتھاؤں اٹھائے۔ ہر ٹکڑے چوں آواز آندی ہے، اماں میݙے چاچے دا۔ منگ گھنو جیڑھی حاجت رکھ کے آئے ٻیٹھے ہو۔ میݙا چاچا گھوڑے تے نہیں چڑھ سڳدا۔ ہݨ او لفظ، شمع شاہ جی، جتھوں میں مجلس دی ابتدا کیتی ہے، میں ہݨ او لفظ دا تہاݙے کول جواب گھنساں۔ سوکھا ٹرے؟ ہاں، اجازت سوکھی ملی ہے؟ اجازت دا سبب دھی بݨی۔ چلو، ہک لفظ چھوڑی ویندا ہم۔ آدھاں دل دی حسرت تے پڑھدا کݙاہیں کوئی نہ، پر تہاݙی محبت کوں ݙیکھ کے پڑھداں۔ اڄاں گھوڑے چند قدم چایوسن، فضہ دا ویݨ ہے، ہک دفعہ رک ونڄ۔ عباس رکئے، اوکھی اجازت ملی ہے۔ بی بی آہدی ہے، میں تیکوں لاہݨ دا نہ آہدی۔ عباس سر جھکا، میں تیݙے نال ہک ڳالھ کرݨی ہے۔ عباس سر جھکائے، فضہ روک کے آہدی ہے، میں پیغام گھن آئی ہاں۔ عباس آہدے، کیندا؟ رنی ہے فضہ تے روک کے آہدی ہے، کل دی حسین دی بیوہ دھی دا گھن آئی ہاں پیغام۔ او جیڑھے ماتمی ٻیٹھے ہو، عباس آہدے، کیڑھا؟ فضہ کن نال منہ رکھ کے آہدی ہے، بھتریجی پئی پچھدی ہئی، چاچے کوں آکھ، جیندا نہ پیکا رہ ونڄے، جیندا نہ ساورا رہ ونڄے، چاچا او درداں ماریاں کیڑھے پاسے۔ بابا تیݙی چٹی ݙاڑھی ہے، حوصلے نال، حوصلے نال، میݙا رواوݨ مقصد ہے، میݙا مارݨ مقصد نہیں۔ میں چاہنداں تہاݙی فقط اکھ دا وضو ہووے، پر اپݨے جذبات وچ قابو رکھݨے۔ حوصلے نال سݨݨے۔ اجازت دا سبب دھی بݨی۔ بھتریجیاں دھیاں ہوندیاں نا۔ اجازت بھیݨ ݙتی، چڑھایا بھرڄئی، لہایا امت۔ فوجاں ہٹائیاں نس، بلکہ یاد رکھائے، عباس فوجاں نہیں ہٹائیاں۔ بابے ہوݨاں پڑھدے رہندے ہن، ݙر اتنا ہا جو آپ ہٹدے ڳئے۔ دریا دے کنارے آ کے گھوڑے کوں روکس۔ آہدے، ݙیکھو، ہݨ پاݨی تے کیندی ملکیت ہے۔ میکوں اجازت ݙیو، مجلس اچ، کیونکہ محرم دیاں مجلساں ہن، ہر فرقے مذہب دا بندہ ہوندا ہے۔ میکوں اجازت ݙیو، میں ہک جملہ عباس دے گھوڑے دی وفا دا سݨاواں۔ اے جو ساݙے تے اعتراض ہے، شیعہ حیوان دے پجاری ہن۔ میں ݙساں نہ چا، اساں جھلے نئیں۔ انہاں دیاں وفاواں اتنیاں ہن جو ساݙیاں دھیاں بھیݨاں انہاں دیاں قدماں تے ہتھ رکھدیاں ہن۔ عباس دریا دے کنارے تے گھوڑے کوں روکے۔ عباس دے گھوڑے دا ناں ہے اشعل۔ سݨدے ٻیٹھے ہو؟ اشعل۔ فرمیندن، تسا ہوسیں، پاݨی پی۔ ہݨک مار کے گھوڑا اپݨی زبان اچ آہدے، میکوں حیوان سمجھئی؟ عباس آہدے، تسا نئیں؟ آہدے، تس ضرور ہے، پر پاݨی تاں پیساں، میݙی زین توں لہہ۔ عباس آہدے، میݙے وزن توں نئیں پی سڳدا، میں لہہ وینداں۔ آہدے، مولا بے شک تیݙا وزن ہے، دھرتی نئیں سنبھال سڳدی، پر میݙی خواہش ہوندی ہے کیڑھے ویلے ام البنین دا چن میݙی زین تے سوار ہوسی۔ توں میݙی زین تے آندیں، میکوں انج معلوم ہوندے جیویں رحل اچ قرآن۔ قرآن دا کوئی وزن ہوندے؟ عباس آہدے، وت لہیندا کیوں ہیں؟ آہدے، مولا اے دریا دا پاݨی ہے، اے واہندا پاݨی ہے، تیکوں پیوݨ دا نہ آہدا۔ توں ٻہہ کے وضو چا کر، میں پاݨی چا پیساں۔ عباس آہدا اے، میݙے امتحان نہ گھن، پاݨی کوں کیویں ہتھ لاواں، اڄاں سکینہ تسی ہے۔ گھوڑا ہڑک مار کے اپݨی زبان اچ آہدا اے، میں کیویں پیواں، اڄاں حسین دا ذوالجناح تسی۔ مر ویساں، پاݨی نہ پیساں۔ تے علامہ حسین بخش جاڑا لکھدن، واقعہ کربلا توں بعد اے گھوڑا جتنا عرصہ جیندا رہے، ایں گھوڑے پاݨی نہیں پیتا۔ عباس دے گھوڑے دی وفا دی سطر ہے۔ انہاں لکھا ہے، جݙاں یزید دی فوج ایں گھوڑے دا تعاقب کیتا ہے نا، عباس دا ایہو گھوڑا نہر اچ ٻݙ کے مر ڳئے، پاݨی نس پیتا۔ ہݨ کوئی میݙا سنی بھرا ٻیٹھے، ہݨ میکوں ݙساؤ شاہ پور آلیو، ایکوں چموں کہ نہ چموں؟ وفا ہے نا؟ ہاں، ایندے کول ودھ کوئی وفا دی مثال ملدی ہے؟ عباس آہدے، چلو پیندا نہیں، توں لہہ، پاݨی چ لہہ، میں مشک بھراں۔ اے وی علامہ حسین بخش جاڑے دے لفظ ہن، تیݙیاں وسدیاں ہوئیاں اکھاں دی قسم۔ انہاں لکھا، اتنے اتنے پاݨی چ گھوڑا وڑ ڳئے، ایݙے ایݙے پاݨی چ۔ چار سنب مارس، پاݨی اݙائس، عباس دا لباس سج ڳئے، عمامہ سج ڳئے۔ عباس آہدے، حیوان جو ہیں۔ آہدے، فضل دا بابا، حیوان ہاں، سوچ میݙی ناقص نہیں۔ میں ہتھ ݙیہداں کتنے جیڑھے اللہ بݨائے ماتم واسطے ہن۔ سوچ میݙی ناقص نہیں۔ عباس آہدے، او کیویں؟ آہدے، مولا تیکوں جنگ لڑݨ دی اجازت کوئی نہیں۔ اے تلوار نال تلوار ہے، نیزے نال نیزہ ہے، تیر نال تیر ہے، گھوڑے دی گردن نال گھوڑے دی گردن ہے۔ ہو سڳدے، اللہ نہ کرے، اے تیکوں جیندا خیمہ تک نہ ونڄݨ ݙیون۔ حسین جݙاں تیݙی لاش تے آسی، حسین تیݙا ایہو سنا عمامہ گھن ویسی خیمہ دے اندر۔ سکینہ ایں عمامے کوں نپیڑ کے اتنا پاݨی تاں کڈھ گھنسی جو اصغر دی پیاس۔ میݙی نوکری چ کمی نہ ہوسی۔ محنت کرݨ میݙا حق بݨدا ہے تے میں کریندا کھڑاں۔ ہلاؤ نے، جوانی ماݨو۔ ڈھیر پاݨی تاں نہیں منگدی، منگدی تاں ایہو کجھ ہئی، اے ݙو انگلیاں پس ونڄے نا، بھرا دے تسے لباں تے چا لاوے۔ میݙے ݙاݙے ہوݨاں پڑھدے رہندے ہن، عباس دے لہݨ دی فقط ہکا وجہ ہا، مشک بھری ہس، پہنچی نس۔ پہلے سڄا بازو۔ آہدے معصوماں دی ویل۔ وت کھٻا بازو۔ آہدے اصغر دی ویل۔ میں سید ہاں، میں ظلم پڑھ نہ سڳدا۔ ذاکر ہاں، ظالم نہ۔ میکوں ݙر لڳدا ہے۔ میکوں تہاݙے احساس جذبات دا پتہ ہے۔ تساں برداشت نہیں کرݨا۔ اے بازو قلم ہوئن۔ او مقام ہی ملدا ہے جتھاں عباس دے بازو قلم ہوئن۔ سݨدے ٻیٹھے ہو؟ جیڑھے زوار ڳئن، او ݙیکھ آئن، میݙی گواہی ݙیوائے۔ جیڑھے نوھے ڳئے، مولا گھن ونڄے۔ عباس دے کٹے ہوئے بازواں دا صدقہ مولا گھن ونڄے۔ جیڑھے ڳئے ہو، میݙی گواہی ݙیوائے۔ او مقام ہے، اڄ وی ہے، جتھاں عباس دے بازو قلم ہوئن۔ پر ذکر دی قسم ہے، اڄ تک کہیں تاریخ اچ اے نہیں ملدا جو اے بازو دفن ہن۔ کہیں تاریخ اچ نہیں ملدا۔ اے سوچݨ دی ڳالھ ہے نا، جݙاں قلم تھئن، وت دفن کیوں کوئی نہیں؟ میں لڳا ونڄاں، بعد اچ کوئی اعتراض نہ کرے، کیڑھی کتاب توں پڑھ ڳئے۔ پہلے ݙسیندا پیاں میں سید ہاں، اے میݙی دل دی، اے میݙے عقیدے دی کتاب دے لفظ ہن۔ میݙا عقیدہ آہدا ہے، عباس دے بازو ایں واسطے دفن کوئی نہیں جو حسین دی ماں عباس دے بازو زمین تے آوݨ ہی نہیں ݙتے۔ شاہ پور آلیو، ݙکھے پاسے آلی اڄ تک ایویں ہتھاں تے چئی ودی ہے۔ بوسے ݙے کے آہدی ہے، ایہے ہتھ ہن نا جیڑھے میݙی زینب دے برقعے دے ضامن ہن۔ عباس، ݙکھے پاسے آلی ماں دا وعدہ ای، قیامت تک نہ تیݙا علم جھکݨ ݙیساں۔ چھوڑ ݙیواں اتھائیں اپݨا؟ ہے اجازت؟ کریسو برداشت؟ نہ تیݙے بازو جھڑݨ ݙیساں، نہ قیامت تک تیݙا علم زمین تے آوݨ ݙیساں۔ تے ݙیکھو، اڄ وی عباس دا علم بلند ہے، اڄ وی بلند ہے۔ بس بھئی، مشک بھریس، پہنچی نس۔ ٻہہ ونڄ بھئی، اے محرم دے ݙیہاڑے ہن، کوشش کیتی کر، کالے کپڑے پاتے کر۔ میں سیداں تہاݙی منت کریساں، کالے کپڑے پا کے کل آوے، کل او رات ہے جیکوں قرآن ݙکھا کے آہدی ہئی نہ دھمیں۔ میکوں ذکر دی قسم ہے، بھاویں جتنا دھمݨ دی منتاں کریندی رہی ہے، آخر رات دھم پئی ہے۔ نالے میں اوندی غربت پیا پڑھداں، میں اوندی غربت پیا پڑھداں، جیندے لہݨ توں بعد بیبیاں پتھراں دا ماتم کیتا۔ ݙوہیں بازو قلم، مشک دے تسمے منہ چ پاتس۔ ہݨ غرض ہک ہے، عباس دی زندگی دی آخری غرض ہے، میں ایں پاݨی کوں خیمے پچاواں۔ انوں اے منظر، انوں سکینہ آہدی ہے، میکوں چاچا ݙکھا۔ سید آہدے، ٹورا ہیوی، ݙیکھ نہیں، برداشت نہ کریسیں۔ اے میݙی جرات ہے۔ آہدی ہے، جیڑھے رنگ اچ ݙکھا۔ حسین ہتھاں تے بلند کیتا ہے۔ سکینہ ݙٹھا، ایں مونڈھے چوں رت، ایں مونڈھے چوں رت۔ مشک منہ چ پاتی ودے، گھوڑا بھڄائی ودے، اڄاں ݙیہدی کھڑی ہئی، ہک کمینے تیر مارے، مشک اچ لڳے۔ شاہ پور آلیو، پاݨی وٹیندا رہے، عباس چپ کر کے ݙیہدا رہے۔ ہݨ گھوڑے کوں آہدے، ان تے گھن ونڄ، جن تے فوجاں دا رش ہووے۔ اکبر دا بابا میکوں بن بازو گھوڑے دی زین توں لہندا نہ ݙیکھے۔ سکینہ جݙاں چاچے کوں مجبور ݙٹھے، پیو دی ݙاڑھی چم کے آہدی ہے، بابا میݙا مردے مرݨ دے، اپݨے کوں بچا۔ سید آہدے، اوکھے ویلے آکھئی، ہݨ میݙی کمر ترٹ ڳئی ہے، ہݨ میݙا بھرا نہیں بچدا۔ ہاں، عزادار جو ہیں۔ چلو، ڈھیر بندہ تیݙا جملہ نہ سݨا ہوسی۔ میں ادا چا کرینداں تاکہ سارے سمجھن۔ جوان ہے، ماتمی آہدے، صرف پاݨی نہیں لڑھا، عباس دی 30 سالاں دی محنت لڑھ ڳئی۔ بس بھئی، سکینہ ݙیہدی کھڑی ہئی، ہرمل تیر مارے، عباس دی سڄی اکھ اچ لڳے۔ روو بے شک نہیں، بے شک نہ روو، پر اللہ دے ناں تے تہاکوں اڄ دی رات دا واسطہ ہے، میکوں جواب ݙیو۔ تہاݙے پیر اچ کنڈا ای لڳے، تساں کیویں کڈھدے ہو؟ میکوں جواب ݙیو اللہ دے ناں تے، میں تہاݙی منت پیا کرینداں، کیویں کڈھدے ہو؟ میکوں اشارہ کر کے چا ݙساؤ جیڑھے پچھاں ٻیٹھے ہو۔ ہتھ نال، ہتھ نال، ایندے تاں ہتھ ہی نال کوئی نہیں۔ اے قبر حسین دی قسم ہے، اے جید عالم دی زبانی سݨیم، 70 دفعہ عباس سر کوں جھٹکا ݙتا ہے۔ یاد رکھائے، درد دی وجہ نہ، کربلا دے میدان اچ ظلم ہویا وی سب توں ڈھیر عباس تے ہے۔ جتھاں اتنے ظلم تھی ڳئے ہن، برداشت کر ڳیا ہا۔ اے تیر کوئی وݙی شے نئی۔ جھٹکے کیوں ݙتے نس؟ لاہندے ویلے وی عباس دی وفا ݙیکھو، فقط وجہ ہکی ہئی، تیر نکل ونڄے، اڳے اکبر دی برچھی چھک کے ٻڈھڑا تھی ڳئے۔ متاں میݙا تیر چھکے، زینب دا ویر مرݨ توں پہلے مر ونڄے۔ تیر نکل ڳئے، ہتھ کھول باسیں۔ اے اکھ شہید ہو ڳئی ہے۔ تیر کوں زانواں دی ٹیک ݙے کے کڈھیس۔ ہاں، بس ختم۔ اڄاں تیر جھک کے کڈھدا ودا ہا، معاف چا کرائے سید سمجھ کے۔ جھک کے جیویں کڈھدا پیا، ہک کمینے 2.5 مݨ لوہے دا گرز مارے، عباس زین توں جھکے۔ انوں عباس لتھے، انوں حسین سکینہ کوں لہا کے آہدے، توں اپݨے دو ونڄ، میں اپݨے دو ونڄ۔ بھرا چنڳے نہ ہی ہوون، بھراواں دی موت چنڳی نہیں لڳدی۔ ایویں نا، بھرا جݙاں مر ونڄے نا، کمر کوں جھٹکا لڳدا ہے۔ حسین دا عباس جیہاں بھرا لہہ ڳئے، ݙوہیں ہتھ کمر تے آ ڳئے۔ کہیں ویلے سڄے لݙ ویندا ہے، کہیں ویلے کھٻے لݙ ویندا ہے۔ ہکلاں مار کے آہدا ہے، عباس، توں جو لہہ ڳئیں، میکوں ݙس میں بھیݨیں کوں کن گھن ونڄاں۔ سید آہدا، توں جو لہہ ڳئیں، بھیݨیں رل ڳیاں نی۔ اے تاریخ دے لفظ ہن جیڑھے میں پیا سݨینداں۔ ݙو لاشاں تے اوکھا ڳئے۔ کل تہاکوں ݙس ڳیاں، پہلی اکبر دی لاش۔ ایݙا سوہݨا پتر ہئی، ٹر کے نہیں ڳیا، زانو بزانو ڳیا۔ عباس دی لاش تے زانو بزانو نہیں ڳیا، 130 دفعہ راہ چ جھݨ پیا۔ عباس کر کے جھݨ پوندا ہے، یا علی کر کے اٹھی کھڑدا ہے۔ میدان دا ٻئی ودا کے آہدا ہے، میں توں دور نہ ونڄے، نہ ٹر سڳدا، ترٹ کمر غریب دی ڳئی اے، میں جیندا نہ، میݙا چن غازی، میݙی لاش سݙیندی پئی اے۔ سید آہدا ہے، تیکوں لہندا ݙیکھ کے گھوڑے توں۔ اے ہے روحانیت آلی مجلس، اے ہے روحانیت آلی مجلس۔ 130 دفعہ راہ چ جھݨے، عباس کر کے جھݨ پوندے، یا علی کر کے اٹھی کھڑدے۔ اٹھدا ٻہندا اوکھا بھرا دی لاش تے۔ پہلے ݙس ڳیاں، اے اکھ زخمی ہئی، ایں اکھ اچ رت تے ریت ہئی، نظردا کجھ نہ ہس۔ عباس سردار دے قدماں دی آڑ سݨی ہے، سمجھیس متاں کوئی دشمن ہووے، انعام دے لالچ اچ میݙا سر قلم کریندا ہووے۔ ہولے ہولے آہدا ہے، بندہ خدا، بے شک میݙا سر قلم کریں، رکیندا نہ، پر 5 منٹ کہیں ٹٻے نال چا ٻہہ، متاں میݙا وارث آندا ہووے۔ سید آہدا ہے، ݙر نہ، میں بچݨا مویا حسین۔ سید آہدا ہے، ݙر نہ، میݙی دید مک۔ تہاݙے مزاج دی ذاکری۔ آہدا ہے، مولا میݙی مجبوری ہے، میݙے بازو نال کوئی نہیں، میں قدمیں ہتھ لاواں یا تعظیماً کھڑا ہواں، میݙی اکھ اچ تیر ہے، ایں اکھ اچ رت تے ریت ہے، زیارت توں محتاج ہاں، میݙی مجبوری ہے۔ سید آہدا ہے، تیݙی مجبوری ہے، میݙے تے غربت آ ڳئی۔ غربت دے ٹائم مزدوری واجب ہوندی ہے۔ پتھر دا دل ای، قابو کر۔ میں مزدوری کرینداں، میکوں اجرت ݙے۔ کیڑھی مزدوری؟ سید آہدا، تیریاں اکھاں چوں رت تے ریت پنینداں۔ شاہ پور آلے، ایندے کول زیادہ کیڑھا مصائب ہوندا ہے؟ حسین دی جھولی ہے۔ عباس دا سر جھولی چ پئی ٻیٹھے۔ ݙیکھیں میری طرف، اپݨی پھٹی ہوئی عبا دے نال رت تے ریت پنجھیندا ٻیٹھے۔ سید آہدے، عباس، میکوں ہک ڳل دا جواب ݙے۔ عباس آہدے، کیڑھی ڳال؟ بھرا دی ݙاڑھی چم کے آہدے، اے دستور سواراں دا لہندے کوچ دے وچ، ہتھ پا کے میکوں رب دے ناں تے ݙس ویرݨ او، کیویں لتھا ایں بازو کٹا کے۔ تیݙا پتھر دا دل ہے، قابو کر۔ آہدے، کیا ݙساں، پہلے سر جھڑیا گھوڑے توں، پچھے پھس ڳئے پیر رکابیں، میکوں بابے۔ اے مجلس ہے، اے روحانیت ہے، اے حق ہے تیری ادا دا۔ حوصلہ، لکھ دفعہ آکھ۔ آہدے، اکبر دا بابا، کے ݙساواں، پہلے سر جھڑیا گھوڑے توں، پچھے پھس ڳئے پیر رکابیں، میکوں بابے آݨ بلاؤ نے، بلاؤ نے۔ بس ختم، ڈھیر پڑھ ڳیاں۔ زندگی دا کوئی پتہ نہیں۔ پھٹی ہوئی عبا دے نال رت تے ریت پنجھیندا ٻیٹھے۔ سید آہدے، عباس، میݙے کول ساری زندگی کجھ نہیں منگا، منگی ہیوی تاں موت۔ ہݨ میں منت کرینداں، کجھ منگ۔ آہدے، کجھ نہ منگدا۔ سید آہدے، امام ہو کے حکم ݙینداں، منگ۔ جیندے مذہب وچ ماتم جائز، آہدے، امام بݨ کے منگوینداں، وت میݙی لاش خیمے نہ نیویں، متاں میݙی لاش نیویں، سکینہ آکھے توں تاں آئیں، او پاݨی نہیں۔ کرو ماتم جائز اے۔ سید آہدے، اوکھی منائی ہوئی۔ منینداں۔ میں ایویں پڑھساں جیویں جلساں دیاں مجلسیں پڑھیندیاں۔ منینداں۔ دشمناں دے طعنے سہنداں۔ تھک وینداں پر کسرت نہ چھوڑیندا۔ سید آہدے، کوئی طعنہ مریسی، چا نہ سنگدا۔ کوئی آکھسی سکی ماں دا پتر نہ ہس، میں تیݙی منینداں، توں میݙو ݙیکھ۔ مولا تیݙی رت بھری ݙاڑھی نظردی پئی ہے۔ سید آہدے، میݙی اجرت ݙے۔ عباس آہدے، کیا ݙیوݨ جوڳا؟ سید آہدے، اوہو کجھ منگساں جیڑھا کجھ توں ݙے سڳسیں۔ آہدے، حکم کر۔ سید آہدے، میݙی منیندیں، میݙی 30 سال دی حسرت ہے، آخری ویلے میکوں بھرا سݙ۔ آہدے، بھرا سݙی تاں زینب سݙی، بھرا سݙی تاں حسن سݙی۔ میں تیݙی دائی دا پتر ہاں۔ ایہا ڳالھ مناوݨی ہوئی۔ میکوں مدینے ݙسیا، ماں کول پچھیا ہا، ہݨ ماں نال وعدہ کر آیاں، مر ویساں، بھرا نہ سݙیساں۔ سید آہدے، میݙو ݙیکھ، آکھیں تاں ماں سݙ ݙیواں، آکھیں تاں ماں دا ضامن ݙیواں۔ عباس آہدے، کون ضامن ہے؟ ٹٻے دی ڳیڑ نال آواز آئی ہے، من ونڄے میں آئی۔ بیٹھا میں بھئی، معیار ودھ ڳیا انہاں دا، ہݨ معیار ودھ ڳیا ہے۔ بی بی آہدی، عباس، چھڑی ضامن نہ، کل ناویں دی دیگر تیݙی ماں کوں اپݨی قبر تے سݙا ہے، اوندے نال تبادلہ کیتا ہے۔ کل ناویں دی دیگر توں بعد حسن حسین دی ماں ام البنین ہے، زینب کلثوم دی ماں ام البنین ہے، عباس تے رقیہ دی ماں میں زہرا ماں بݨ کے منت کریندی ہاں، غریب سمجھ کے منیسیں۔ متاں تیݙے بعد ایندی کوئی نہ منیندا ہووے۔ آہدے وݙی ضمانت ݙتی ہئی، ݙس کتنی دفعہ سݙݨے؟ سید آہدے جے تک سݙ سڳدیں سݙ۔ عباس آہدے میݙا حسین وی۔ سید آہدے اجناس، توں آکھ میݙا ٻچڑا مویا ویر حسین۔ میں مہر آلا ویݨ پڑھݨے آلے۔ ختم۔ مجلس میݙے حصے دی ہو ڳئی۔ ہݨ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے، حلقے دے جیڑھے ماتمی ٻیٹھے ہو، ہتھ بلند کریسو۔ جیڑھے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، مولا تہاݙیاں نسلاں کوں ماتمی بݨاوے۔ ہݨ مہر آلا ویݨ، سیداں، عباس دی وفا پیا پڑھداں، اوندی غربت پیا پڑھداں، جیندا لاہݨ دا سݨ کے ست ٻال موقع تے مر ڳئے۔ تیݙے اڳوں ہتھ پیا بنھاں، ہݨ ماتم تے دل بݨی، وت منہ دا ماتم کریں۔ نو دفعہ عباس سݙے، حسین سݨے، شاہ پور آلیو، 10ویں دفعہ سݙݨ لڳے، حسین منہ تے ہتھ رکھ، چپ کر، چپ کر، چپ کر، میں راضی ہاں۔ آسمان زمین تے آندے، میݙا نقصان ہوندے۔ عباس آہدے کیڑھا؟ سید آہدے تیݙا سر چیندا خیمہ دو ݙیکھ۔ حسین سر چائے، عباس ݙٹھے، زینب وال کھولی کھڑی ہے۔ آہدی ہے میکوں بھیݨ سݙ چا، او میں بازار کر ماتم۔ اے ای بݨدیاں مجلسیں کربلا۔ عباس آہدے میݙی زینب بھیݨ، میݙی شام دی قیدݨ بھیݨ۔ ختم، ختم۔ ایہو لفظ منہ چوں نکلے۔ بابے ہوݨاں پڑھدے رہندے ہن، روح ٹر ڳئے۔ مشک دے ٹکڑے، علم دے پرزے چائے نس، اے ایویں ولے جیویں مالی باغ اجاڑ کے ولے۔ سید آہدے عالیہ، مکان دی وارث گھن ڳئی، توڑ تک ماتم دا حق ادا کرائے۔ فضہ آہدی ہے میں ݙیہدی کھڑی ہم، جݙاں تساں لہائے، اپݨے خیماں دو بھڄی، ݙوہیں بھیݨ بھرا ٹرن، میکوں ممبر دی قسم ہے، 6 مہینہ دے بھرا کوں پینگھے توں چا کے مٹی تے سمائی پئی ہے۔ آہدی ہے کلہوکا مر ڳیا ہووے ہا، نہ توں پاݨی منگیں ہا، نہ میݙے بابے دی۔ حوصلہ میݙیاں ماواں، حوصلہ، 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 حوصلہ۔ مارݨ مقصد نہیں۔ اے ہوندیاں روحانیت آلیاں مجلساں۔ ہݨ ختم، آخری ویݨ، آخری ویݨ۔ 10 محرم دور کوئی نہیں، 10 محرم دور کوئی نہیں۔ جنہاں زنجیر زنی دا ماتم کرݨے، جیڑھے خونی ماتم کریندے ہو، تہاݙے علاقے اچ، ساݙے پاسے وی 10 محرم کوں ماتم اوں ویلے ہوندے۔ میݙی گواہی ݙیوائے، جݙاں ذاکر حسین دی شہادت پڑھے، آخری ویݨ، او ویݨ میں لڳا ونڄݨے تے ماتم کریندا رہوݨے۔ میݙی گواہی ݙیوائے، ماتم خونی اوں ویلے ہوندے جݙاں ذاکر حسین دی شہادت پڑھے۔ ایران دے وچ اوں ویلے ہوندے جݙاں کبوتر اݙ پوون۔ اے قبر حسین ہے، میں اکھیں نال ݙیکھ آیاں۔ کربلا دے وچ 10 محرم کوں ماتم۔ چادر لہائی۔